انشاء الله تاريخ انشاء الله تاريخ جلسو هڪڙو ٿيڻو آ جلسو هڪڙو ٿيڻو آ 14 ڊسمبر راضي ڳوٺ راشد صاحب اچڻو آ راشد صاحب اچڻو آ انشاء الله تاريخ انشاء الله تاريخ جلسو هڪڙو ٿيڻو آ جلسو هڪڙو ٿيڻو آ 14 ڊسمبر راضي ڳوٺ راشد صاحب اچڻو آ قائد راشد اچڻو آ انشاء الله هو ڳالهيون ٿينديون وحدت واريون پاڪ نبيء جون پياريون پياريون ڳالهيون ٿينديون وحدت واريون، پاڪ نبيء جون پياريون پياريون، ايمان کي تازو ڪرڻو آ، ايمان کي تازو ڪرڻو آ، انشاء الله تاريخ، انشاء الله تاريخ، جلسو هڪڙو ٿيڻو آ، جلسو هڪڙو ٿيڻو آ، 14 ڊسمبر راضي ڳوٺ راشد صاحب اچڻو آ، قائد راشد اچڻو آ، انشاء الله. هو هالي جيء جي مرد مجاهد، سائين جي ڀي ٿيندي آمد، ميڙو واهه جو مچڻو آ، ميڙو واهه جو مچڻو آ، انشاء الله تاريخ، انشاء الله تاريخ، جلسو هڪڙو ٿيڻو آ، جلسو هڪڙو ٿيڻو آ، 14 ڊسمبر راضي ڳوٺ راشد صاحب اچڻو آ، قائد راشد اچڻو آ، انشاء الله. هو دين جمعيت طاقت آهي، رب جي اسان تي عنايت آهي، دين جمعيت طاقت آهي، رب جي اسان تي عنايت آهي، مور نه هن کي ڇڏڻو آ، مور نه هن کي ڇڏڻو آ، انشاء الله تاريخ انشاء الله. يحيٰ شعر ۾ دعوت ڏيان ٿو، ڦل پوٽا سارن کي چوان ٿو، يحيٰ شعر ۾ دعوت ڏيان ٿو، ڦل پوٽا سڀني کي چوان ٿو، جلسي ۾ شامل ٿيڻو آ، جلسي ۾ شامل ٿيڻو آ، انشاء الله تاريخ، انشاء الله تاريخ، جلسو هڪڙو ٿيڻو آ، جلسو هڪڙو ٿيڻو آ، 14 ڊسمبر راضي ڳوٺ، 14 ڊسمبر راضي ڳوٺ، راشد صاحب اچڻو آ، قائد راشد اچڻو آ، انشاء الله.